Bismillahirrahmanirrahim. وقد يتعدد الخبر. جانا خبر متعدد چند خبر تين. نحو وهو الغفور الودود ذو العرش المجيد فعال لما يريد. مرتب خبر غفور ودود ذو العرش فعال. خبر. يجوز أن يخبر عن المبتدأ بخبر واحد. جاز ولا خبر كنج مبتدأ را خبر خبرك. وهو الأصل أصل أوه يعني بر أوه. نحو زيد قائم زيد مبتدأ قائم خبر خبرك. أو بأكثر بخبر واحد أو بأكثر. التصريف غير مصرف أكثر لو مجرى فتحية. وصفيته ووزن فهتي داي. يعني كقوله تعالى وهو الغفور الودود ذو العرش المجيد فعال. هو روانا تف خبر. وزعم بعضهم كقوتية أن الخبر لا يجوز تعدده. قلت تعدى خبر النجاز عشان خبر ناين. وجا شو المسألة في آيتي وقدر لما عدا الخبر الأول لما عدا الخبر الأول في هذه الآية مبتدأات. شخيدي خبري أول را مبتدأ تقدير كتير. تمام. وقدر لما عدا الخبر الأول في هذه الآيات مبتدآت مفعول قدريها. نصبه بكسره جمع الفتاء. وقدر مبتدآت تقدير كم مبتدأ. يعني قلت يا أي وهو الودود وهو ذو العرش. نوري. وهو المجيد وري. يمكن. وأجمعوا إجماع كلنا نحوية على عدم التعدد في مثل زيد شاعر وكاتب. قلت لفت تعدد كنا شيء عطفية. نوري قلت زيد شاعر خبري وكاتب عصا نا قلت خبر متعدد بيه. خبرك وطابعي به. فهم كيف؟ وفي نحو الزيدان الشاعر وكاتب دفرادا قلت تعدد تنه. الزيدان شاعر يك شاعره وكاتب إيش كاتب. وفي نحو هذا حلو حامض مثلا هذا حلو حامض قلت الفرج تعدد تنه. قلت إيش كيف تاويلا مزن دايه. شكرا. فهم كيف؟ ميزة لأن ذلك كله لا تعدى في في حلقته. شكرا. قلنا فانا تفت حقا تاخذ تعدون دا تنه. أما الأول زيد شاعر وكاتب دا فلأن الأول خبر شاعر إيش خو خبره والثانية معطوف عليه إيه دو كاتب عطى سريفاي نخبره. وأما الثاني إيه دو مثلا الزيدان الشاعر وكاتب فلأن كل واحد من الشخصين مخبر عنه بخبر واحد. هل شد شخص هل كي خبر كي جراتي يك شاعر يك كاتب. وأما الثالث هذا حلو حامدون فلأن الخبر في معنى الخبر الواحد وتفهد خبر معنى خبر كدانه إذ المعنى هذا مزن نمرنا مزن مزن زينة تمام مرون ياسكيت مرت عليه مز يعني ما يخوش شيء تشو شيرين يعني ما يخوش مزن فهمت كي؟ شو معنى خبر كدانه قلت تعدد فر تنه. وقد يتقدم جانا خبر مقدمته نحو في الدار زيد وفي الدار جار مجموع ترقيب حسن صلاح حسن خبر زيد زيد مبتدأ تقديم الفي جافيا جائزية. وأين زيد في جا تقديم واجب أين اسفامه اسفام صدارة تخوازه تبي تقديم واجبي فهمت كي؟ قد يتقدم الخبر على المبتدئ جانا خبر مقدم ده جوازا جائزي أو وجوبا ياجي واجبي. فالأول إيجازي نحو في الدار زيد وقوله تعالى سلام هي وهي مبتدأ سلام الخبر تقديم جائزية. يعني مركار بيجي هي سلام كنا آيات به فهمت كي؟ وآيات من كان دكش بيه يعني أم شو سلام المبتدا هي يعني هي مبتدا سلام الخبره çünkü هي معرفة سلام النكرة فهمت كي؟ يعني وآية لهم العين شكل الليل آية لهم يعني شاف نشان جوانها فالليل مبتدا آية خبرية مقدمية تقديموي جائزي. وإنما لم يجعل المقدم في الآيتين مبتدأ والمؤخر خبرا. كما نات گراندن ای مقدم هر آياتش ما نقول سلام مبتدأ و آية مبتدأ ما نقول مثلا هي خبر وليل خبره. كما قول لأدائه إلى الإخبار عن نكت من عرفة ما أنا بريقويا جبو بچونا أدابونا اللي بچونا بار خبر كناش نكري بمعرفة يعني بخبر مع نكرة ببونا معرفة بونا خبر نكري. فهمت كيف؟ هي خبر معرفة ضميرة سلام نكرة. خبر ما خبر يعني معرفة نابا خبر نكرة. فهمت كيف؟ آية سنة كرة ليلوم معرفة لو ما أمزانن ليلوم تدا آية خبرية. Tamam. Ve thani ke qewlike fi dar ê wacibî weka fi darê reculin. Mesela li vir mesela teqdîma fi darî wacibe. Çima? Ji recul nekîre ye. Erê. Nekîre wextê ku ne sifet wan ye ne xas û am be ku xeberê wê gerem qedemê serî bikin. Qedemê serî jî nebe necaiz e. Tamam. Fehmt kî? Erê. Li vir ji bo ana reculin fi darî necaiz e. Ê de teqdîma xeberê wacib e. Tamam. Tamam. Ku em qedem nakin nekin kelam nabe caiz. Ve eyne zeyn zaten ile istifham sadraz cerhiye. Fehmt kî? Tamam. Ve qewlum ala temre sadaret yani geret serî dabe. Tamam. Ve qewluhum ala temreti mithla zebden. Zübden. Li ser xurmê qasî xurmê to heye. To yani qaymax. Tamam. Meyze misluha mübtedaye. Erê. Ala temreti mütealqi bi hasal hasilun xeberiye. Zübden temiz. Erê. Fehmt kî? Erê. Meyze li vir teqdîma xeberê wacibe ala temreti. Çima? Çünkü damirekî mübteda de heye misluha û damir heye. Erê. Race bal cüz'ê xeberê bal temretiye. He? Erê. Xeber normaldan rutbayı paşe. Erê. Lafzı wê paş be. E rücu'a demiri bal müekheri lafzın rutbeten çift ev jî necaz. Tamam. Em kir. Erê. İşte en azında gere mukaddem beş bu ku rücu'a demiri bal mukaddemi müekheri rutbeten çift beş qene mukaddemi lafzene. Ji ku caz be. Tamam. Em ki? Erê. Ev bêje zaten bize. Ve innema vecebe fi zalike takdim çaddan misalek mego takdima haberi vacibe. قل لأن تأخيره في المثال الأول تأخيره يريد في دار رجل دا يقتضي التباس الخبر بصفته تخوازه التباس الخبر بصفته رجل نكريه وش Erê. خنا بمتدا جبوك اوه جبوك نكريه نور Evet. هنات نخاص نعامه اي اوه چمر بجا خي في دار صفتي بيه شوفوا Evet. خاص به ها Erê. Çünkü fe inne talebe neketil vasfi li tehtassa bi taleben hasithun. Çi xwestina nekirê ku xwe sifetê bixwaze ji bo xas bibe, ev xwestinekî israrlî ye. Erê. Yani pir dixwaze. Fehmt kî? Erê. Feltuzime teqdîmu wê çaxê kelam jî nedibû tam. Keja mesela ka ew kaja xeber. Erê. Ya ew mübteda bûne ka eja bûna mübteda kaja xeberî wî. Erê. Xeber be ka mübtedayî wî. Ne were? Erê. İca feltuzime teqdîmuhu teqdîma fi darî hat lazım kirin. Def'en li hâzel vehm وهم wê bi sifetê çênebe. Otê muqeddem sifet muqeddem nabe. Erê. E o racul ji bûne kê pê xasî dibe. Çem bir racul mübteda fi darî xeberî ye teqdîm wacib. Tamam. Fehmt Erê. Ve fi thani eyne zeynu daşma wacibe. Çünkü yani atsaf ser evvel ha. Fil evveli hebu bere fil evveli derbas bu. لأن تأخيره في المثال الأولي هبو يا. يا وفي الثاني تبيجي لأن تأخيره في المثال الثاني يقتضي إخراج ما له صدر الكلام وهو الاستفاء عن صدرتي أو تشي مقدر الفر. Erê. دخوازه در کتنا تشک صدر كلامه هيك استفامه صدرت قدري يعني جل سري كلامي ده بجل سري كي دري. Erê. إيه أفجي درناي Erê. ويشاغي تقديم خبري واجب. Tamam. فهمتي؟ Erê. يعني جل سري جملة خضابة سري تمام كلام هذا. Tamam. وفي الثالث يعني لأن تأخيره في الثالث يقتضي يعني على تمرة مثل زبدان هبويا Erê. يقتضي عودة الضمير على متأخير لفظ لازم تكا رجوع الضمير بار مخير لفظ متفتن أو جي نجاس. Tamam. يمكن شو ضمير مثلها واجبات تمرتية. Erê. إيه تمرتي تنجي قاري ما خلقي ذاتن. Erê. تمام. إيه على تنجول بهري جرى خبر تم قدمك. Tamam. بهيلندر Erê. وقد يحدث. Erê. وآخر دعوانا الحمد لله رب العالمين.